ملشاتات تግራي وحدات يبال أنا عندما يودعون أب سلكنا زمت أب إيميلنا زمت أيودعون أمبر بزعيو كمل أختي سلام اللشات تግራيس تودي فلت دي وصرنا إشتلان نشتن علوودو انتنا أساتنا هيك قدم سرسيعون والله مستزلونا يوعلو سقم ناي أمورا زقمتني نتقولكم كلكم وقعي كونن نايت أيت هدنجر كوينو قالي كونن بصروا بتفطروا يمزولوا حزو خمون دحر كوينو تناي قدم سرسعيه تحج حجي ملشات تግራي كموت زدحانو ملشات تግራي سبعي كون زغبرو كم يقرني عقوة إيو بملشات تግራي زباج أو زبل بزح ملقتي مصيرنا لذي أنا كل أنتن ملقتي كصوم كون كله نعاون نبعلي زمهرني ودنترو بملشات تግራي إيو أباجيو مسملا ملشات تግራي يتوايسو ملشات تግራيس وارديا ودب مخانو ملشات تግራي زي ربح مخانو ملشات تግራي نتግራي لوط زي مسن كمص زغيلن كم زي كونه ايو تزاريو ملشات تግራي ايو انقاششو لازم لا ملشات تግራي كاب ጫፍ ናብ ጫፍ تግራي زلو ملشا بدن بصن يلو سمعني يدلي سخايخا تواريدكا ملشا تግራي يتواردو كند حدا ملشا صريحو زي يفلت سباي سالا ملشا تግራي سالا حزب تግራي تازرخبا شمرخيو جنرال برغادير جنرال درجه بصيحو ملشا تግራي كومزي غير خنقاشش كلو سميع خايدو ملشا تግራي استوعيل كالو دو ملشا تግራي نتي بي ال اف يكون ناي تي بي ال اف ناي ودن طرون رخبي كنغركم يبعلي بصرون نافت بصحو وزنيه درجه زوصحتو تي بي ال اف يا زقالساتو تي بي ال اف يا كبر زهابتو تي بي ال اف يا كاب تي بي ال اف حليفون نتوم جنرالات تግራي ملشات بي ال اف ملشات تግራي يوم يلو كصرفهم كمكر كلو ملشانت صرفه يكونن كنغركم يملشا مالتاي مالت مخان كمو مكر كلو واردياتي بي ال اف يوم ملشا نايتي بي ال اف يوم كلهم كلو زعوي ونديم قالسيا ندي احرس تمر دفار قال ندي اسحرسهم زي لا تمر تمكر انديا كم زول دفار من الواش تنا يحلنا حمامو زير محرات يوردل نتم زعوي وجنرالات جن ملشات بي ال اف يلو يغصرف مكيرو كم زولكم ملشانت صرفه يكون تاي مالت مخانو فلاي كعمل لشات تግራي تاي مالت مخان بدم بغير نغركم ايه حزب تግራي كل يفلطي نغيركم يتمالي نودن طرو كوسكويس زعبيو ايدو حيزو ها هو ندابل اندامهار زعويه في السامانجسي خافتم مبزحتهم اوف كورس قالتو نميرمو في السامانجس جن كوسكويس زعبيو حجكو حجب زاز حلفت مخته اب تحت في السامانجسينيه غرا جهرا انترناشنال جنراليه نديرو انترناشنال جهرام انترناشنال حساوي يزول انا مخنياتو بحق دغفي ازارب زلهو ابدبابا ميديا ازارب زلهو ودنطرو هاهو اندابل ايدو حيزو زمهارو فسها مانجسيو جنرال فسها مانجسيو جنرال فسها مانجس مسهزولو ودنطرو مستازلاتو صقم اب تحت صلاي اقرا ابي احمد تقوم بيحل يحسلو حلاف متصوات حلاف مخان برنيطا غيركا قالنا خدكا هم تزولكو هم زي ناول قلعو قلنا بزين دعجو ومخاد كومو دس يزولو قرب امور شغرتها لي كهم دس لزبلكا تانا امور شغر ولا هم غيراتن تبلنا نتم زمهارو وغن تغلبيطو كمزا دفار قالس ندي احرس تمهر زبحال جنرالنت كمهرم نتم انترناشناليز تمكوريو انترناشناليز تمكوريو مبزحتهم عالم تفلطهم ابناي عالم تلقو خزنبرو ابناي يونايتد نيشن تلقو خزنبرو مبزحتهم
نسوت مالي عبيا موست مالي نافتا برغادير جنرال نتبصي حمو إيو كومو زجهار زلو نعمل الشاخ المسينا نتي PLF-ن نتوم جنرالات تقراين جن كومو خولهم زغيل عقم يولن مورال يولن عقم يولن مسكين جنا انت يكونات أخوي نمبر تي PLF كعا كابد سابا غيرو مالتا بهردار كوابي نير بس لأن معراب جنبار كم زنبرة فلتي موصيو نعدهم السخلو نتي PLF بولو مزغوبون أنا عبالت PLF مرة رحون كوينة مسارتاو دام مرة رحون كوينة يفلت يوم مزغوبون إلوا أولو فرمو خايلو ما أنا نيرا إيا قدمت حيزة خافتو قدم عدكا وقالست حيزة إلوا ناو خم بحدش كن مزغوبك كان بري لومو زي أباي ساتو كم بحدش ما يمزغوبن قدم يزنور كويلو أي والكوني بل أبزي أني هدمسو ناي بعلو دمسي بعلي نقرني سيغلن حزين هايلن تقوين حساو خريي أبزي أني هابل الله لو يتأمني ليو نفسها ما نجسون كاب أرمكلا خانا أرمكلا لو يتكمني كيركمني لي من معراي كلنا يقدني نودور ردون كوميت صلو كيركمني لي تا سالسيت مبارر مهدميتو ندسابا شاريتي مسريتس غنزب كاب دياسبوران كاب كالي اندا حتكو توسنه نتم غدات كيناتنا غوركن عليك بلعيا نو حقاوي مسرته تحزو توهيلو نو بقى بتخكل انا يسرح زلخو خبايل علي تفلطون يلو نو حق زي ول ما يخونن يلمو زي ما يشرف كيلو خيل ايكونتن يبل ابزي انيا خمتكم انا سيلوصي سبي زر ايزلفن انت زوصن زين كوارد نيري اوصاين يبلن مسيل ولا بصحف اوصاين يبلن مخوصن زين انتن زخيرو طرته يبلنا خالي يبلنا نشتن ገንዘብ كنو هالليلنا اكو بزي بشاريتن تجمرناس كالكيلومنا دي اتزربو بتعدقص انا نجرالات طرحته يكونه ولا نبوليتيكنياتاتون مس عاويو مس ارغو كل علوم زخيل حبرتسب مهلاو كتل علوم تغل تግራይ مهلاوا مسرح تغكلي زي كحدن انا personally انا زعمنلو مانم يكون مانم بوليتيكانيا جنرال نعدز سرحه كعب خلو كودق يبلين حكمنا صبق حكمنا صبق مغوي صبق مدقس زرخبلو كهلو لو إيلو محسابو نوري يبلون بسروون ناب حلافنا توصيهم عدر رغيوم تقراي نايم محدار عدر زرخو سبات زيوم قبرو زلوو جنرالاتنا تقهدلتنا عبزخون يكون اوان نتقراي استواصو غيرهم ورقت كغاطم كله انا اكل غدلت كغاطم يخيل عبيت كغاطم يخيل نزيوم كملس زغيل اغباب زلوو منقد خنكتل كنقللنا خم تقراي سيخيدنا صني حزل علن سلا زي بالله انا هم زخ غبريلكا بيدوننكا سبت تاليلكا حزب تاليلكا ገንዘብ ካብ ህዝቢ ጓሕጉሕኻ ምጭብርባር ግን ይካል ወደን ጥሩ እዚ ሕዚ ናፍታ ኣነ ኢንተርናሽናል ጀነራል የዝበላ ንምጻሞ ብደንቢውን ማለት እንዳበልና እንዳ ተሓዝና ያኽን ከድም እንታን ድሕሪው ምልሻ ትግራይ እንታይ ማለት ምዃኖም ከምሁሩ እዩዚ ተኸታተሉኒ سنة ولكم زلو حزن نسخم ناي بعلكم تاب حيلتات تجراي زنبرة تجميعكم ناي بعلكم عتق حيلي علىكم أتوم هوحات زبهالو بدبرة أن زمراح عندنا مسؤوم زوجنو زتعتقوا حيلتات اللوم كاب بسلاتات كونات زحاوي تجراي داغماي نب كونات حد زتوادي كونن إذا كايدازي أيتوان هم إذا أيتوان مثلكي نحنا أنا انترناشنال جنرالي international general كوينه نايت بي ال اف مليشيا كون ايدل ده جنرالنت انترناشنالي ثم ناب بي ال اف ودونا يلزولو نايت بي ال اف مليشيا هم زغون يزقطرا قوميو
نملشان دما أنا أقبله سلازي كتتهوسيكم على دي نحد حدكم أنا دما أبتقرأ دما بسلام من قدي مخانا يكالن سلام من قدي مخانا يكالن أبتقرأ ثلاثة نقرأ سوعلوز حدا جنرالنت انترناشنال انت خوينو ودن تروبا جنرال كوين انترناشنال جنرال كون كلس كم زمهارو انترناشنال جنرال زي يخونو له مخنيات انتاي حدا نسعزو نشتل لنا يحلنا شجر كم زلو تم كم زولو تم كم يلم زنقرنا تقكليو كاو زرارون رايو حدا قلوف كزارب زي غيل عرسو قلت زي غيل ناول كاتا زاريو كاس نهزب تقراي عنقفات كونه إلكا خي تحسن نوع الخاخ توارد كاباخا حليفون أولد ولد زحلف قد كتقرف اللهم انت زي كوينكا تأمر كتسرحي تغل انترناشنال انت خويني جنرالنت انترناشنال يلو منسم كتمزم هارو جنرالات انترناشنال زي كونس نسو تمالي نابزي أوصيو مبب من اللي تقراي تغبيبو تعجبو كاموت دحينو وصيس نعوم من اللي تقرايلو من اللي صرف غيرو كوميلو نسو غن انترناشنال كوين سلازا هادامي انترناشنال يكون نايوشات اون كونه يخد هادامي إخا هزو زخ حدا شاف كحدت بتكبر زرع يسب انترناشنال جنرال يكون نايوشات الجنرال ون كونه يخد نايوشات الجنرال ون كونه يخد تمزو مهاروها خين عقوها حدا نسي كلايا بتقراي بسلام كونه يخلن يلو كيعزب كاسب اب تقراي تاخوص خلو انت يوصي مسلكم وانا غرኛ እንዲ جنرال الى مساوما نتم زمهارو نتم كوسكيسم زعويو من عق جميل توانا تناي موداتا مباسيتو خادم مسفساما انجسي ايتوايسو سود ورده توايس صنحيو زقصنحينا مسود ورده نمتاي قير كان بوتاي نمتاي قير كان خاب ارمنا ارمي مسود ورده مسفسها ግን اتن حزي سراويت زوسنن ህዝባዊ ኮንፈረንስ መሰረት ገይሩ ናይ ሰራዊት ውሳነ መሰረት ገይሩ ወታደራዊ ካውንስል ዝወሰነን ውሳነ ንተግብር ተዋሂሉ ምስተወሰነ ተግብር ተዋሂሉ ንአርሚ ተነጊሩ አይተግብረን ይሉ ከምታ ተሰምዕዎ ዘለኹም አይተግብረን ሁወ በሉ እከለ ኢል ኮር መራሕቲ ንኩሎም ነጊርዎም ተግብርዎን ኢልዎ ሽሎም ተኣዚዞም ንሶም እንዲዮም ተቃለስ ንሳቶምስ ንሶም ተግባር ጀሚሮም ንሳሃዲ አዲስ አበባ በፂ زي افتي اخوين انترناشنال جنرال زول زلو مال كم زي عينت قد ايكو قطيمناني نزياتهم زي يخلو وشخمي سلطان اندهابكم نايمانم ترى خدع متصاوت تقوروا زلهم نتهزبي انتم سلطان تووم يهم زي ترى سبي بقى بتكبرون ريالنا نعملشا نمصا حزب تግራይ مسكري ካብ ጫፍ ናብ ጫፍ حزب تግራይ مسكري عند حقوق مخته حزب تግራይ ኣብ ዝኾነ ይኹን እዋን ምልሻ ትግራይ عند حقوق مخته انا لب ገይረ ገና ዋጾ ሰገን ኮይነ ኣብ ናይ ሻዕብያ ወራር ደንብ ስታውሲ ኣብ ናይ ሻዕብያ ወራር ግዜ ሻድሻይ ክፍል ነይረ ግን بدنب يستاوسي بدنب لب زغوركو ስለዝኾኑ ሻዕብያ ወራር ከመይ ተኸሲቱ ሻዕብያ مسورره ሻዕብያ خورر ከሎ ህዝብ ትግራይ بመስዋዕትነቱ መላምል ደቅ ሂቡ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ኣብ ኣትያቶ ዝነበረት ጉድጓድ ድኽነት ተሰሪጋ እንዳሃለወት بመስዋዕትነት ደቁ አውጽዋ ከብቅዕ ከሎ ብሔራዊ ተዋጽኦ ይገበር ተባሂሉ ሰራዊትና ኢትዮጵያ ክመስል ክኽለለዎ ብሔረሰብ ክመስል ክኽለለዎ ተባሂሉ ትግራዋይ ተጋዳላይ ትግራይ 17 ዓመት ተቃሊሱ ሰውነቱ ሕክምና እንታይ ረኸበ ገሊኡ እንደሐንከሰ ገሊኡ ብዕውሩ ገሊኡ ብጠማሙ
كيد 3000 مسافر كاتواهي غيد مصيف قالي دانشا بصيف دانشا اتيو ديفيجن ابلبط اتيوم اب ጫካ اتيوم ጫካ خرتيمم حاريسوم عند فاريسوم نابرا جميرو استملسنا عدون باندا ود باندا خاريو ملشا خونو سخم تغاللتيكم تواهيلوم አካሎም በጉዱኡ ከብዶም ብጥሚታ ጠበንጃ ተሸኪሞም እንደገና ጸረ ባንዳ ጸጥታና ዓድ ምሕላው አትዮም ሻዕቢያ ወሪው ናይ ኢትዮጵያ ሰራዊት ገና ዋጾ ካፍቲን ተአራሬ አሳስ ገሰስ ነይሩ ሰልጠነ ይኮነን ቦሉሞ ትብሄራው ተዋጾ ዝወልና የሰልጢኑ እስከ ዓዝመጸኩም ሻዕቢያ ወሪርና ለሞ ምልሻ ትግራይ ተኸላኸል ተባይ ኮምደ ይኮነን ተባይ ተዓጢቁ ዝነበረ مستملسه ጸረ ባንዳ ኮን ጸጥታ ከበር ተዓጢቁ ዝነበረ ቀጥታ ኸይዱ አቲዋታ ጉድጓድ ዘይት ዓጠቀ ዝነበረ እንደገና ምልሻ ትግራይ ኩን ተባሂሉ ንሻዕቢያ ቀጥ ጠቢሉ ሰራዊት ሰልጢኑ ተደላዲሉ ሃገር ተዳልያ እስካዕት መጽ ምልሻ ትግራይ ዲኮነን ሒዝዎ ቀጠቢል ሒዝዎ ተወረረውን መሬትና ስለዝኾነ ምልሻ ትግራይ ዲኮነን ካብ ባንዳ ነፃ ገይርዋን ይሩን ትግራይ ጸረ ባንዳ ጸረ ሽፍታ አነ ፈልጦም የገልገሊኦም በተአነ ተወለድ ኩሉ ከባቢ ተም ጸረ ባንዳስ በደንብ ንፈልጦም ነርና በቃ መልኩዑሙን ይንፍልጣት እጥቆሙን ይፍልጥ ምልሻ ትግራይ ማለት ሶይሉ ተራ ምልሻ ብረት ሽከመ ይኮነን ምልሻ ትግራይ ማለት መድሕን ህዝቡ ማለት መኸተ ኣብ ዝኾነ ይኹን እዋን መኸተ ክመጽእ ከሎ ጥይት ተተኩይሱ ኣብ ትግራይ አይ ዶንት ኖ በኻሊእ ከባቢ ኣብ ኩሉ ሓደ ኢለ የዛም ጥይት ሓንቲ ጥይት ክትባኽን የብላን ቅጽዓት ኣለዎ ክትኩሰ ይኽእልን ሰብስ ኢለ ድመቁ ምዝናይ ኣብ ክርስትና መርዓ እንዳወሉ ዝትኩስዎቶም ገረውትና ከምኡ የለን ጥይት ትግራይ ክባርዩ ጸጥታ ትግራይ እውን ሕልው ውሕስዩ ሳላ ምልሻ ትግራይ ከምኡ ይኮነን ከድንቕ አይኮነን ምልሻ ትግራይ ማለት እዚ ምልሻ ስለዘሎ ዝዓዲ ሽፍታ ይኣቱን ባንዳ ይኣቱን ይባል መኸተ ትግራይ ካብ ወራር ሻዕቢያ ጀሚሩ ኣነ እኳ ልቢ ካብ ዝገብር ዝፈልጦ ሳላ ምልሻ ትግራይ ድሕሪኡ 20 ገለን ዓመት ጸጥታ ትግራይ ሕልው ዝኾነሉ ጸጋይ በርሀ ይኮነን ሓሊዎ ገብረ ኣስራት ይኮነን ሓሊዎ አባይ ወልዶ ይኮነን ሓሊዎ ምልሻ ትግራይ በብኸባቢ ይሓሊዎ ማንም ባንዳ ጉንበት ሸውዓተ ይኹን ኦነግ ይኹን ድምሒት ዶ ካሊዶ ዝበሃሉ እንዳሸለኹ ዝኣቱ ዝነበረ من دي واجا زخوف للنير دموز ده يخفلي من اللي شات قرا دموز انت يتخفله كم تو على ودنطرو ني زولو زلو ادي سابا خيدوم ني نو يبل نعوصا توهيلو مكه توهيلو خد كله روند زحدر بزي كفليت من اللي شات قرا يكونن عسران قالن عمد سلام نيرنا يبال عسر عمد اي سلام يكونات صنيحنا مش شعبيه يبال من اللي شات قرا يكو بزي دموز اما ايتا شحات من اللي شاكو يزحلون يب اما ايتا شحات من اللي شاكو يوم بزي دومز اقلقلهم تلونستم من اللي شاتات كوينن قلوهم قواصرا ليت تسين كسرحا كوم دا يكون نير من اللي شات قراي من اللي شات قرايس بخمزي زوال مسفر قعيز مسل افو بودن طرو خصرف من اللي شانت تصرف خوينو افو مسفر قعمسيلو مولنشا እንዳበለ ይዛረብ ማለት ከምዚ ዝበለ ጉዲ ገጢምናኒ ከምዚኦም ዘሉም ማጸረግዎም እዚኦም ንባዕሎም ይኾኑ ንዓደም ይኾኑ ምልሻ ትግራይ ጸርፈ ይኮነ ምልሻነት ኒሻን ክሽለም ዝግበኦ ክቡር ሹም ኣብ ትግራይ ከዓፍላይ ከምዚ ይኮነ ነይሩ ብናይ ወራር ሻዕቢያ ትግራይ እዚ ሕዝብ ዝመጸ መኸተ ክመጻ ከሎ جنرالات تخكل يسلطينهم يوم ودن طرو يكونن ودن طرو بتحتي اتوم بودابه بمسلطان بموداب زفلط جنرالات كوينو تقاليسي سلام ملشا تግራይ ግን እዩ ህይወቱ ድዒኑ ሰላም ምልሻ ትግራይ
ملشا تግራይ ህይወቱ ንኽድሕን ሃዲ ሙሕዝ አዲስ አበባ ከይዶ ሓንቲ ሆቴል ኮይኑ ኔኔ እንዳለ ክዛረብ ዝገበረውን ህይወቱ ክተርፍ ዝገበረ ምልሻ ትግራይ ንምልሻ ትግራይ ጸርፍ ገይርዎ ምልሻነት ጀነራል ስለዝተባሃለ ትሹም ንሱስ ፍሉይ ገይርዎ ካሊእ እኮ ይብሉ ታይ ማለት ዲ ጀነራልነት ካሊእ ተኣምር እኮ ይብሉ ሃይለ PhD ሒዘ በታሙያይ ካባይ ንላዕሊ ዘገልግል ሰርቲፊኬት ዝሓዘ ዝኾነ ናይ ቴክኒካል ኤንድ ቮኬሽናል ትሬኒንግ ዝወሰደ ሰብ ዝበልፀን እንተኮይኑ ዶክተር ምባለይ PhD መሓዘይ ትርጉም የብሉና ኣብ ግድግዳይ ስለ ዝለጠፍክዎ ጋውን ተኸዲነ ትርጉም የብሉና ህዝበይ ከገልግለሉ ዓዲ ክልውጠሉ እንተዘይክኢለ ናይ ሃይለ ርእሲ ዓዲ ክልውጥ ተዘይክኢሉ PhD መሓዙ መጻበብ ግድግዳ ይዝኸው መጻበብ መንድቕ ይዝኸው ነደይ ደስ ክብላ ይኸውን ኣብ ቅድሚያ ናተይ ፎቶ ናይ ወዳ ፎቶ ጻዕራ ስለ ዝኾነ ጋውን ተኸዲኑ ገለታ ጽቡቕ ፎቶ ገዛ ከድምቕ ይኸውን ነደይ ንዓደይ ግን ወላ ነደይ እውን ህይወት ክልውጠላ ይኽእል ትርጉም የብሉ ጀነራል ስለ ዝተባሃለ ትርጉም ዘለዎ መሲሉ ምልሻነት ንዕቑ ህይወቶ ድሒኖም ህይወት ዓዶም ዘድሓኑ ምልሻ መኸት ዓዶም ዘድመቑ ሹሾ ሰራዊት ጸላኢ ተላፊኖም መጽዮሞ ህዝቦም ከጥፍኡ ዓዲ ተወሪራ ሰብ ጥራሕ እንተይኮነ እንስሳት የለ አትክልት የለ መሬት ትግራይ ሓመድ ትግራይ እውን ዋጋ ክኸፍል ከሎ ምልሻ ትግራይ ድሒኑ ወይ ደክ ደቂ ዕጡቕ ሰንበት ዝተባሃሉ በዓል ወደን ጥሩ ድዮም ምልሻ ይሮብ እኮ እዮም ምልሻ ጽምብላ ምልሻ ዛና ኣብ ማእኸላይ ምልሻ ሓውዜን ምልሻ ተንቤን እዚኦም ደይኮኑን እዮም በዓል በረሀ ጉማ ምልሻ በረሀ ጉማን ወደን ጥሩን ክነወዳድሮም ማለት ዲ ሕዚ ወይ ደክ ከመይ ዲ ነገሩ በዓል በረሀ ጉማ ምልሻ ጀነራል በረሀ ጉማ ይኮነን ዝባል ኣነ መቀያየርክዎም ትሹም ለውጥ ዘምጽእ እንተኮይኑ ምልሻ ክባር ስለ ዝኾነ እምበር በዓል በረሀ ጉማ እኮ እዮም መኪቶሞም በዓል ጸጋይ ገብረ ተኽለ ናይ ምልሻ ብረት እንዳሕደጉ ንጸላእ ክህቡ ከለው በዓል ወደን ጥሩ መወዳእቱ ከምዚ ኢሎም ካሃድሙ በዓል በረሀ ጉማ እኮ እዮም በረሀ ጉማን መሰላቱን እኮ እዮም ጸላእ መኪቶሞ ምልሻ ታንክታት ሒዙ መዳፍዕ ሒዙ ረኩት ተተኮሰ ካልእ ተተኮሰ እምቢ እንዳበሉ ከም ትሰምዕዎ ዝነበርኩም ብደደቤት ብደንብ ንሕልፎ ዝነበርና ወይለይ እዚ እኮ እዩ ነይሩ መወደን ጥሩስ ምልሻ ትግራይ ነቶም ሓሪኖም ዝሕርኑኻ መኪቶም ክትምክት ዝገብሩኻ ምልሻ ትግራይ ሽፍታ ዘይሕልፉ ብዓይኒ መርፊእ ዝሓልፍ ባንዳ እውን ዘይሕልፉ ምልሻ ትግራይ መንዲ ዝሕልዋ ዘሎ ትግራይ ሞ ጀነራላት ዲዮም ሓልዮም ማሕዚ ወይ ወደን ጥሩ ዲ ሓሊዋ ወደን ጥሩማ ከዲዕዋ ይኸይድ ሕጂ እውን እንተኾነ ትግራይ ትሕሎ ዘላ ብምልሻ ትግራይ ትግራይ ጸጥታ ትግራይ ይሕመቕ ይጸብቕ ዝሕሎ ዘሎ ብምልሻ ትግራይ ወደን ጥሩማ ቆልዖት ታሊሉ ናይ ጸላእቲ ገንዘብ ተቐቢሉ ከም ህፃን ብኾረመለ ብምንታ ብኾረመለ እንዳዓሸወ ዝወሰዶ መፍትያ ኣኪቡ ፎቶ እናተለዓለ ጀነራል እናተባሃለ መሳኪን ቆልዑ ኢዶምን እግሮም እንዳወዛወዙ ብዘይ የማነ ጸጋም ከቢቦሞ ይኸዱ በቃ ካው ጀነራል ይንሱ ባርኔጣ ገይሩ ምስኪናይ ከምዚ ቀደም ቆልዓታ እዩ ዝበሃል መርዓ ንፃወቶ ናይ ቆልዑ ፀወታ ነይሩ ኣብቲ ዓዶም ስለ ዘሎ እቃቃ እዮም ዝብልዎም ኣብቲ ዘለዎ ኣብቲ ዘለኻዮ ዓዲ እቃቃ ፀወታ ዓይነት እዩ ዝመስለኒ ቆልዑ ኣታሊሉ ነን ባዕሎም ከዓ ባልዖም ኣሎ እንታይ ይብሉ ከም ዘለው ትርእይዎም ኣሎ ከምዚ ዝበለ ሰብስ ሞራል ረኺቡስ ንምልሻ ትግራይ ምልሻነት ነውር ገይርዎ ምልሻ እየ ዝብሎም ይብል እንታይ ኣለካ ንስኻ ካብ ምልሻ ዝሓይሽ ትምልሻ ትግራይ ምስናትካ ክወዳደር ጀነራል ተባሂሉ ሹም ስለተፀውዐስ ሹም ካልእ ተኣምር መሲልዎ ከምኡ ኣለዎ ሓደ ዶክተር እከለ ዘይበልካ ንዝብሉ
دكتوريتس نمصوع مصيلو دكتوريت نمسرح امبر نمصوع يكون بروفيسور انت خوينون بروفيسور شيب ريسيرش صراحه هيوت حزب غلوط امبر بروفيسور شيب نمصوعي وي مئنتر يكون اكايدو قيرو بقى جنرال مستباهله كومزي زخيد كومزي ولا نايدن قرنا ጫፍ ايوردي ግን وعلي زغدو بزعبا ملشا تግራይ ስለተዛረበ ግን ملሻ ትግራይ حجون انت خونه واحد سلامنا ايو واحد سلونا حزبو ايو باندا زعري باندا زصري حزبو زحلو مننتو زخبر ملሻ ትግራይ بلعت منصفهم كم بعل ودن طرو زبلو نملሻ ትግራይ كودادورو يكونن شمو صوعو مورال يبلو بناي ودن طرو اف زصوع ملሻ ትግራይ يله كامل ملشا تግራይ نتحتي ملشا سرناي كوينو ني ابي احمد ملشا سرناي نچلباش ني ابي احمد كوينو يسرح له ايورد كم زوله وردت ايهابكاي ملشا سرناي ايو نسو ملشا تግራይ كباري ملشا سرناي كم بعل ودن طرز وليهم تم حسارات يمزيو لذي بدنبي انت حاسبنايو ملشا تግራይ هيوت ودن طرون هيوت تግራይ ጥራሕተ ይኮነ ንወደን ጥሩ ስፔሲፊክሊ ውን بهيوت نخترف زغبره ملشا تግራይ ስለዝኾነ كحسب نيرو سباري زبلعلو صحل دا خوينو ايد كحمخشتي يكون يل ملشا تግራይ اتا تغبو يهابون امبر ودن ጥሩ ملشا تግራይ كوم زغير زون قاشلو ፍጹም ሞራል ይብሉ لازم نالباش تسمعهم سلازهلو رغصنيا اي خمي زبل ورادا ايزيو ابز خباب خمز غيرنا خمز يوصانايو زيوم كزاربو ميدل ميسترون سلازغو ابز خباب خمز غيرنا خمز يوصانايو ابز خباب خمز غيرنا خمز يدحنايو سبعي كمسل كع خمز يخبل كلو زي زربا خالي زي ول تازرباون نبله عفنقنق اندابله زي يخللا قالات قطاطيمو سنتنس مولى حساب كسرح زي يخل سب كومزي غير مورال ملشا تግራይ كسبر ممقارو كمي غيركم سقيلكم تريوا خبلو خلو حقم سقيلنا يرانا يون انا تا تكعلن مليسلي كملسلو زغبو سلازخون ورادا سلازخون ملشا سرناي ني ابي احمد يحزي ملشا سرناي زبال بدرغ غزي نيرو سرنايوم بخبايا اندا سفرس سرنايوم درغمو حزوم يطفو كمتو حز غبره زلو ودنترو زيايا بدنبي انت حاسبنالو سبعين وعلي تواري حدا زربا زخيل سبا يكون بسرون كزارب كوصنا ميديا ونه يغبوني ملكعون ميديا زخونه يكون مسفر وقعي مسل غمزو وي ترغص عباز مسل سباي وصينا ميديا كوكو كبل ايغبوني مخ عسل ملشا تግራይ حماق كزارب يغلن يولني حماق ملشا تግራይ عدغا محلاو حماق يكون سرنا يتسافيرو لكا عدغا مفراسي تحمق ورادانت فصم بزخونه يكون اوان ندحري تمليس بعلون كحسبو خلو حلونو زخصصبي زيت ورادان لازم ملشا تግራይ كخرع يزغبو احنا ونخرعلو حزب تግራይ يخرعلو ملشا تግራይ ملشانت صقيله يكون انا تግራይ ترى يكون برات مشكام مالته يكون ترجم زلوي ترجم كعب تكبار بتاريخ وانت سنده سلازخونه ناي ملشا تግራይ تكبار حجون ملشا زلو نقصالو ملشا زخونو عدم كحلو حزبهم كحلو مننتهم كخبرو كيدفر مننتهم كيدفر ليتن قطرن مسواعتነት زخفلو جغانيهم اب حزبي اب لب حزبي حاولت تسرحلهم يملشا تግራይ ማለት زخفلطلو كمي غيرهم زخدن اديس ابا ليبا مخونو حسابو مخانو تسفاي نغس زبحال حدا قلعلو تسفاي نغس كاب ኢትዮጵያ زغونه ገንዘብ ተዋሂዎ ንዑ ኣብ ዓቃብ ሰላም ዝነበርኩም ንዕሞ ገንዘብ ክንወኩም ኢና ከክ እንደዚሁ ዓቃብ ሰላም ዝነበርኩም ገንዘቡን ክወሃበኩም እዩ ንዓፋር ንዑ እንዳተባሃለ ንዓፋር ኸድኹም ዝነበሩ ንሕና ሓሊፍና ነርና በደንብ ትፈልጡ እዩ ከይዶም እዮም 300 ገለ ዝኾኑ ሰባት ከይዶም እዩ 70,000 ከባቢ 70 ሚልዮን ከባቢኦም ተቀቢሎም 30 ሚልዮንን ገለን ዝኸውን ሂወሞም ን300 ሰብ 100,000 ሂወሞም
نسلسة مئة سب ما 100 شيء هيومهم 30 مليون كبابي هيوم 4 مليون كبابي جن وسيلهم ما يمنوا علم تصفين مسؤولنا ورا حزي أشحات اللون اللي زبل تودي أشحات اللون يحزقوا أشحات سبات أشحات تقدرات اللون يوم عفاري حساوي خوين خجمر كله ودن طرو ذا سلطانة سراويت ودن طرو كابت جرايز وصلوا شفتها إلا تم شفاتو كم زيهم كيدم سينا دسابة فلتو يخون نقرأ كادو أمدي أوتيو مسرت الله هو مسراتي يكبل كله كايم تخيله نمن تايول نمن تاينا ودرا يا سرحة وعلي وصلوا نمن تاينا يتحدى بس أي سرحة وعلي وصلوا نمن تايد منتن نكبرون وعلو خي متنا دي تمالي هادي من أديسا متيوس بس أتونا أقول مسو حدا قوام نورب أي وصي تقرأينا من يعني من يكوس أيلم كاي وصي ودان ترو متي نبز أوكي تأجمي الليلنا ولك سلازي وصي مسراتية كلك كله كندي إنفست كم نجور لهم لنا كوس كله كيس الجمع كأجو خنالنا بزي أي خطوة بزي أي خطوة بزي أي خطوة نالنا سقيلهم يوم دودي لوت يبقى سقيل دودي لوت أي يبقى أمبر علموا له حسوا له خناي يبلله نو طبعا لنا حسوا له وا زي فلتو زي نورو أي نورن حسوا يولله نحن أينا بزي أي خطوة بزي أي خنا نالنا خندي إنفست جرنا جنزبي اللي خالي اللي مالتي كم زي إنفست جرنا زوج أنا يوم نحن أينا سقيلو ما يكونون وصيم بقليل يكونون وصيم سراوي تجراي بقليل زفرس يكونون بعلي مسكرون سراوي تجراي بقليل زفرس يلا سقيلو تخرفه حدا سريق زنبره ويبديل زنبره ويسيلو تقمز مسيلوه زلو مسيلوه تعشوا تتعلله كيدوم يوم تغكلي نزيهم بجنزبي متعلمهم تقدمي متعلل جنزبيني جنزبي يومهم موت من قد مريحهم مرحت بوليتيكينيا تقميت أملهم بعرض أحلفهم بعلم ورايا خوينهم سرحني يرميهم بعلها فتغير السرحني يرميهم بعل سجى قبر تغلي سرحني يرميهم إذ يومن إذ تسفاي نقصن أو عفار كوينو سبنا تالا لو تيميهم التالي لهم توصل سوات مسوس له الدسابة خيدو زتوا ويو جنرال تباهيلو غاو جنرال سلازغونه احدي قوم نمنت احدى قلنا لهم حزي كم ذات رئواز اللهم تواعيسهم تسفاي نقصوا وينير تسفاي نقصن شويت بيتون تواعيسهم كعرق مكويرو نود رايا شو عترسو أسيرو زياون كالينا جرمتيا بقى خفلفل لهم بغباب تخفافي لهم دحريو مسعبيو نوعلون أبزي نورلو سلازغونه زعتو مناتي يبل سلازنبره كتع مسكونه ود شبر كعرق مصيو نسونه يكونلو اسكع حزي افلا لا يمزلو كان زي اي مص اشحات اللون زبله بقدامي كحساوي بلو فشلاخ بلو بقطر درجه اورولكم اب الريبتي كباب 8 زغونلو اب الريبتي 8 زغونلو هم قرش توهاوم كندي يميلكم قرش توهاوم قال يوم تمليسهم انديم ገንዘው حيزو قال يوم كن كلوسيدوم يميلهم زوسر مسيلوهم زخدلو يمسك حز مملق زيولو كملص انتولنا بتግራይ بطيت يمزلو كمزي اصل زخونت اب ازلو اب يريبت زلو 8 يالو عمغالون 200 ገለን زخونلو زيم دميركم 300 تخونيم 300 ون قليلي معناته يكون ግን እዚኦም ከመይሎም ከይዶም ገሊኦም ገንዘብ ምስተዋሃዎም በለው አኹኑ ተዋሂሎም በኃይል ተቀመጡ እዮም ገሊኦም ቀዲሞም ሰርቁ ዝነበሩ ምስ ሓደ ሓላፍ ክፍለ ጦር አዛዝ ክፍለ ጦር ምስ ሓደ አዛዝ ኃይሊ ተባይሰ ዝብሉ እዮም ተባይስና ኢና ዝብሉ እዮም ገሊኦም ሓደሽ ተሰልጠንቲ እዮም በዓረዳይ በዓል ሃብተ ኺረስ ዕሾም ዝወሰድዎም እዮም በዓል ጸጋይ ገብረ ተኽለ ዕሾም ዝወሰድዎም እዮም قاليهم بعلم بعل سجى جورة تخلص أوندي منيو سمون يوم زغط صاروا بعل شويت بتوه يوم زغط صاروا كم دي قال كات أخاخي بكا أسلسة ميت زغون سب أكيوم
ويل بوتكيتاچو زارو زنبرس كاب 200 ገለን ሽሕ ሰራዊት أنا خلنا زي لنا يكون نزوز الله جيتها شو بعلو سوى سلنا كل تميت سبعاني والنير كابزيو 300 زخانو تغرفوا مو 300 يوم كعب سراويت يكون توصل يوم كعب سراويت مبر مبزحتهم بعرض أي بعل هاف تغير ستالي لهم زو صدر يوم قال يوم تملي سم يوم ملي قوم عدلت ريم قال يوم يتملس انتوا لهم عمن قدر كيوم قتلوا وملوا سكع زيتهم ولا سون له سراويت لنا شحات بزول زيبيم تحت 300 يوم كلهم تقلع دميركا تحت 3 او نيوصحن ناتا تعالى قالي ملس قالي قعنا تعالى الحزون يوصل لزنور اسك عز قربا على هفت غيروس انا باش كنمصينا فتناي حزي غير زني لو تخن ريي نمبر كومزي غور سلازنور زياتا تا سراويت لنزبلا كومزي زبل حساوي انترناشونال حساوي ترى يفل انا كمودن طرو زبل انترناشونال حساوري يفلط انترناشونال حساوي انترناشونال حساوي مغعس نايتي بي ان ليف من شايوم يبل افو مسفرغ عمسيلو خمزي كوم يلخ زارب كلس مورالو نشتلان كميغرو صرحلو يز فمل شاي فلطوم افتام غته قرباوانيو تو مدافع تماريخو متقاس تجمرون ملشا تግራይ እዚ ኩሉ ጉዳጉድ بخلاشن دباي وقنا ገበረ እዩ ዳር ሕሬ ተመሪኡዎም ምስ ደቁ ኮይኑ በአፍ ወደን ጥሩ ጽዋዕ ምልሻ ትግራይ ይብል ሐሳቡ ምዃኑ ግን ንሕና ጥራሕ ይኮና እንት ቁጽሪ እንተለቶም ናይ ጸላእት ሚዲያታት ባዕሎም ይገልጽዎ ኣሎ ተማሊ እዚ ትግራይ 1.2 ሚሊዮን ሰራዊት አለው ኢሎም ዝሕስቡ ዝነበሩ በዓል ኢትዮ 360 ከምዚ ይብሉ ለሁለት ይሄ የቲዲኤፍ የሚባለው አካል ወታደራዊ አመራሮቹ ለሁለት ከተከፈሉ በኋላ ከነሱ መካከል በአቶ ማነው አቶ ይገባዋል አይገባው ጌታቸው ረዳ ጋሽ ቦድካ የራሱን ኃይል ገንጥሎ ከሄደ በኋላ የማነው ጀነራል ገብረ እግዚአብሔር በየነ እኚህ የምትመለከቷቸው 4 ክፍለ ጦር አለን ምናምን የሚለው ተረት በሉ 13 የለውም እንኳን 4 ክፍለ ጦር 4 ክፍለ ጦር የሚሆን ሰራዊትም አልተከተለውም እንኳን 4 ክፍለ ጦር አንድ ክፍለ ጦር በቅጡ አይሞላም አብረውት ያሉት ሰዎች ከ200 ሰው እንደው 100 ሰው 200 ማ ብዙ ነው ከ100 አይበልጡም ጠቅላላ ሰበሰብኳቸው የሚላቸው ልጆች 4 ክፍለ ጦር ያለው ግን እነ ብርሃኑ ጁላ ክፍለ ጦሮች አዘጋጅተው አፋር አስገብተዋል ከባድ መሳሪያም ሲያጋግዙ ነበር ቀደም ብለን ነግረናቸዋል ጦርነት ጀምረው ጦርነቱ ትግራይ ውስጥ እርስ በርስ ተካሄደ እንዲባል ነው የሚፈልጉ ስለዚህ ጀነራል አና ዮሐንስ አገጮ ወዘተረፈም ይመጣሉ እና ዮሐንስ አገጮ ከነዚህ ጋር ከዚህ አሁን ከጀነራል ገብረ እግዚአብሔር ወዘተረፈ ከነዚህ ጋር የሚሰለፉ ናቸው የት ይደርሳሉ ሌላ ነገር ነው ዮሐንስ መንጋግ ማለት ዮሐንስ አገጮ በመዓርኛ ኾን ከለ anyway ባዕሉን ዝኣከቦም አይኮኑን ከምስ ሰማዕኹሞ أربعة ክፍለ ጦር ኣለውንስ ከም ዝበለ ኢንተርናሽናል ሓሳቡ ተራእይ ይፈልጥ ትሕቲ 300 ገለን እዮም ማክሲማም ተኮይኖም 250 እዮም ክኾኑ እዚኦም እኳስ ተታለሉ ገና ዘይሰልጠኑ ተታለሉ ቆልዕሎ ጸለም ተኸይዶም ዝነበሩ ቆልዑ ነይሮም ባይዞ 150 ዝኾኑ ናብ ናይ ኢትዮጵያ ግንባራት በቲሮሞም ነይሮም እንዲም ምስጨነቆም ጸለም ተኸይዶም ዝነበሩ መሊቆም ዓዲ ዝኣተውሎ ሽረ ዝኣተውሎ መሊቆም ሽረ ዝኣተው አለው خمزي حجو ببعلا غيرمون زملسلو سغيلات جهر زلا مقعن ملشات تግራይ ነቶም ጀጋኑ ክጸርፍ ከመኮር ከሎ ከመይ ዝበለ ወራዳ ምዃኑ በተግባሪና ርኢና ማለት እዚ ኣብዚው ምንም ዘለዎ ይውልን ተወዲ ሰይሊ እዚ ጀሃር ዘሎ ዝሕስ ዘሎ መقعን ሰይነበረን ተውሳኹ ድሓር ንገንዘብ ክብል ዝመጽይ ንምንታይ ዳይ መወደን ጥሩና ወአት ይበሉኒ ሓንቲ ናይ መወዳእታ ኣቕሚጠ ኸይድ ወደን ጥሩ መከብ ገንዘብ ይደልይዎ ኣብ ገንዘብ ዘለዎ ጉድ አነ አይ ፕሮሚስ መልስ ይለየ እንዴ ጽሒፈልየ መልስ ተጋጊየ ይቅርታ በል ይለየሎ ይቅርታ ተዘይለብሰሙን 24 ሰዓት ይበየ ነይረ ኖርማሊ መለሰን ኣብዛ ሰሙን እዚ አንተ ዘይመልሱ ከውጻ ያነ ካዘላትን መረዳእታ ከውጻ ከም ዝበለ ሐሳዊ
كم زبلت صار حزب زخونه سب نتغري عيد ليان كرم اللو تتعريمو صقم يبلي تزي تعريمو جن كدحدحاي منم مالت بزين نعدو ونز قال ايكون يتقم تزي كوين مكل عيس نعد خطقم بري اي غد نبعلو جن كتغودو يقرتا انت زي حاتيتو تنزوص نعاي يكونن نملشا تግራይ نهايله صريفو وندي صقم ግን يبلين انا يترفدناتو خندي ጉዳጉድ እንዳራና እንዲና መጽና صقم يبلين ናይ መኸተ ግዜና ዘለና ድላይ ይኽብል ይኽእል ሰብ ንሃይለስ ከዓ ዘይነኾ ክነኻ እንኸሎ ይጉድ ዝመጽ እምበር ከምዚ አገር ተዘይነኹ ኢኒ ተጻረፈ ተዛረበ ኢለ ማንም ለፍለፈ ማንም ዕውድ ይقውሰሎ ኢለ ይقውስና ኢለ صقم يبلين ንምልሻ ትግራይ ይቅርታን ተዘይ ሓቲቱ ግን እመኑኒ አብዘን ቀዳም ሰንበትን እንተርፎ ሶኒ ከውጻይ ቀዳምን ሰንበትን ህወየለኹ لما عند عربي اب قدام سنبتن يقرتان تزي حاتيتو نملشا تግራይ كم زلوا خوصاي كم زلوا صيلا اي تقرص اي تبل وردته خطري ويخم قاو مال ازي نمنتاي دا اي مودن طرح ازي نوعل تصفاي نقص ودرايا عبدان ولا انت خون عشنت ولا انت خون صره حزب خام كلاس نسوم زقاقمو ገንዘብ ከፊለም ካብ ኢትዮጵያም ጨም ዘቃውሞ ሰራዊት ናተ ኢሉ አነ ኢሉ መራሒ ኢሉ ፍንሕ ዝብል ዘሎ ንምንታይ ገንዘብ ከአርየሉ ክልምነሉ በዓል ዶክተር ተካ ገንዘብ ዋጽም ሰደድዎውን ኣብ ወደን ጥሩ ካልኦት እውን ገንዘብ ውጽም ክሰዱ ዝልምን ዘሎ ናው ናብ ባዕሉ እዩ ናይ ገንዘብ ህረፉ ከዓ ዓዲ ይፈልጠዩ ሰራዊት ይፈልጠዩ ገንዘብ ህረፉ ጫፍ ዝወጽ መለመን ገንዘብ ክገብሮም ቆልዑ يزغيزل سراويت ناتي موالو نوعل تسفاي محداغو غادي قلنا زلو تسفاي زيا ناي ገንዘብ መለመን ኸገብሮም ይደሊ አንቱም መናእሰይ አብራያ ዘለኹም አብ ሶሪ አብ ዓፋር ዘለኹም ተመለሱ ንዓድኹም ተመለሱ መለመን ገንዘብ ገይሮም ገንዘቦም ምስሓዙ ንዓኹም መብሊዖም ከም ተወድም በይተይ ዝበለ ኸብልዑኹም እዮም كبلعهم يم حرام مريت زبحال نجار يل حرام مريت كاتجراي عدخا نصان توصاها مريتنا نصاخي نوص ግዛእታው ሓድነትና ከይንምልስ ዕንቅፋት ኮይንካ ታሪኻዊ ዝኾነ በደል ካብ ትብድላን ትግራይ ካብ ተድሚያን ትግራይ ተመለስ ወደን ጥሩ ገንዘብ ምስኣከበልካ ቢያ ክብለካ ኢዳ ኣበይ ኻታት ተስተማሂርኩም ክትምለሱ ክትቅሉ ኣለኩም ዝብል ነቕመጥ